میں اے حدیث سݨوینا، لیکن اتنا عرض ہے جو ایں حدیث دا راوی او صحابی ہے جیکوں نبی سئیں علم پڑھایا نی، میݙے نبی علم پلائے۔ پچھو قبلہ مفتی صاحب توں، حضور علیہ السلام علم پڑھایا ہی ہے، لیکن کچھ ایسے خوش نصیب صحابہ ہن جنہاں کوں میݙے نبی علم پلایا ہی ہے۔ خدا دی قسم ہے، ٻکریاں ودے چرینے ہن، اٹھ ودے چرینے ہن۔ تے جݙݨ تہاݙا میݙا نبی آیا، میݙے نبی ایجھیاں دربار لایا۔ قرآن آہدے جیڑھا جیڑھا تکیندا ڳئے، جندڑی محمد توں گھلیندا ڳئے۔ واہ واہ۔ قبلہ، جیڑھا جیڑھا تکیندا ڳئے، جندڑی گھلیندا ڳئے۔ آکھو جیڑھا جیڑھا قدم رکھیندا ڳئے، میݙا نبی رنگیندا ڳئے۔ کنہاں کوں نبی سئیں پڑھایا۔ اتے اے او عبداللہ بن مسعود ہے جیکوں نبی کلمہ ہی پڑھایا، یکا شریعت دا علم ہکی نظر اچ پلائے۔ ٻکریاں ودا چریندا ہا، جݙݨ نبی سئیں علم پلائے، ݙوجھے ڄاڑے حدیث ٻیٹھا پڑھیندا ہا۔ یاد رکھو، میں عرض کرینا، اتنا عرض کرینا، اڄ ہی مدرسے اچ مولوی پڑھیندے ٻیٹھن، جے درباراں اتے ونڄو، اللہ والے اڄ ہی علم پلیندے ٻیٹھن۔ میں ضمناً عرض کرینا، حافظ جمال اللہ رحمت اللہ علیہ دا مرید شادی تھئی، پرنیا تے اللہ کرم ایجھیاں کیتا، ذال قرآن دی حافظ۔ اے جو آیا، اوں پچھݨا کیتا، اوں آکھیا، ݙس میں تاں حافظ ہاں، توں؟ ایں آکھیا، آپاں تاں ول ناظرے کائنی پڑھیا ہے، میکوں تاں سورت فاتحہ ہی نہیں آندی۔ او بی بی آکھیا، ول غیرت مند ہیں تاں میں تیکوں غیرت ہی ݙیوینی ہاں، اپیل ہی کرینی ہاں، کھٹ تے لت بعد اچ رکھیں، پہلے قرآن دا حافظ بݨ۔ آکھو گھر آلی جو غیرت ݙیوائی ہے، اتوں رب العالمین وی کرم نوازی فرمائی ہے۔ اے جوان ٹردا ٹردا علامہ مفتی صاحب کول آیا، حضور میں قرآن دا حافظ تھیوݨے۔ انہاں آکھیا 3 سال، ٻئے عالم صاحب آکھیا 5 سال، کہیں آکھیا 2 سال۔ ٹردا ٹردا حافظ جمال اللہ کول آیا، رو کے آہدے، قبلہ تہاݙا مرید ہاں، منت لا چا، شادی محبت دی کیتی ایم، میکوں بچوا چا۔ فرمائے نے ڳالھ کیا ہے؟ اوں آکھیا، میݙی بیوی ایہو جملہ الائے جو پہلے حافظ بݨیں ول لت رکھیں۔ مہربانی فرما۔ یکیاں مولویاں حافظاں کول ڳیاں، کوئی 3 سال، کوئی 5 سال۔ حافظ جمال اللہ رحمت اللہ علیہ فرمایا، فکر نہ کر، جنہاں مولویاں کول ڳئیں، او فقط پڑھیندن، تے میں پڑھیندا وی ہاں تے پلیندا وی ہاں۔ فرمایا، تیکوں پلینے ہیں چا، فجر دی نماز دے وچ سڄے پاسوں آ کھڑا۔ حافظ جمال اللہ نماز جو پڑھائی ہے، آکھو سلام ہی ولا چھڑیو نے، اتے سڄے پاسوں جتنے کھڑے ہن، یکیاں کوں پلا۔ طیبہ سے منگائی جاتی ہے، سینوں میں چھپائی جاتی ہے۔ توحید کی مے پیالوں سے نہیں، یہ تو نظروں سے پلائی جاتی ہے۔